مختلف ڪيريڪٽرز سان هڪڙو تعلق رکندڙ تمام بهترين آرٽسٽ. سوٽ ته ڀلي ٿي لڳي ڏاڍي. وئي مين بيوٽي پارلر تي ته ڏس. بيوٽي پارلر نه هوندو آهي بيوٽي پارلر هوندو آهي. مان پلار مٿي تي رکيو اٿئون نه ٻيو ڇا ڪيو اٿئون. اڇا ڪڏهن ڪنهن توهان جي تعريف ڪئي ته توهان سهڻا آهيو. علي امڙي سڄو پاڙو منهنجي تعريف ڪندو هو سهڻي سهڻي جو شهزادي ٿوري شوقينڙي هيس. اوهو ڇا جي. گهمڻ ڦرڻ جي کائڻ پيئڻ جي سئنيما تي ويندي هيس. ڀلي لڳي ٿي ۽ هاڻي گامون ڪيڏانهن به نه ويندو. پاڻهي موٽندو باهه ڏس روڏو. منهنجي دلبر کي وڃي چئو سڪ ڏاڍي لڳي آهي. ذاڪر شيخ نالو مشهور آهي ٽيليويزن تي الله توهان کي هميشه آباد ڪري بهترين تمام گهڻو توهان جو هي گيٽ اپ. هنن گيٽ اپس جي لاء ۽ تياري لاء سپورٽ ڪير ڪندو آهي؟ منهنجي وائيف. منع ڪونه ڪندي آهي توهان کي ته هي نه ڪيو. هو ته مون کي اهي ڊريسز ڪڍي ڏيندي آهي جيڪي ڪڏهن هن يوز به نه ڪيا آهن مطلب ٽيلر ڏانهن آيا ۽ هن رکي ڇڏيا ته پهريان جيڪو آهي هي شو ڪري اچي ته پوء مان پائيندس. ڪيئن فيلنگز آهن توهان جي؟ مان هڪڙو نارمل انسان آهيان هي هڪڙي مزدوري پيو ڪيان پنهنجي پيٽ لاء پيو ڪيان پنهنجي ٻچن لاء پيو ڪيان. Thanks for watching this video. For more updates, subscribe Shahla Gul Official.